توجہ نال سماعت فرماؤ۔ آپ سرکار مدینہ فرمیندے پن ݙو کوں، میں پردہ کرویساں، میݙے بعد سفر کراہے، یمن ونڄاہے، قرن دا علاقہ پچھاہے، اتھے اوں اٹھاں آلے کوں ملاہے، جیندا ناں اویس ہے، میݙے سلام ہی ݙیواہے، میݙا کرتا ہی پواہے، میݙی امت کیتے دعا ہی کراہے۔ اگر توسل جائز نہ ہوندا، خان صاحب، ہک حدیث ہوندی ہے فعلی، حضور کر کے ݙکھائے کم۔ ہک حدیث ہے قولی، اے قولی حدیث توں سنت ثابت ہے۔ نبی سئیں خود پئے بھڄیندن، صحابی کوں تابعی تے پئے بھڄیندن۔ صحابہ آکھنا، یا رسول اللہ، اتھے دعائیں دی کمی ہے، تیݙے در تے جو کھڑے ہیں دعائیں دی تھوڑ ہے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے ولی دا شان ہی ݙکھاوݨا، ملا دے منہ تے کھلا ہی ٻدھݨا، جو اللہ والے دے در تے ٹر ونڄݨ دا حکم خود محمد عربی آپ پئے ݙیندن اپݨے صحابہ کوں کہ ٹر تے ونڄاہے، دعا وی کراہے اور میݙی امت کیتے، اور ونڄ کے میݙے سلام ہی ݙیواہے۔ میں بڑا حیران تھیناں، ہݨ محفل ختم تھیسی، چھوٹا وݙا، لسا موٹا، خان ملک چودھری پیر سید، سارے آکھسن، یا نبی سلام علیک۔ کمال نہیں؟ اوں اٹھاں والے دی، ساری خدائی دے سلام محمد در ونڄن، محمد دے سلام ہوں در آون۔ کمال۔ سوچیندا رہ ڳیوں، ایندی وجہ کیا ہے کہ ساری دنیا انہیں سلام بھیڄے تے حضور دے سلام اویس قرنی در ونڄن؟ نہ سمجھ آئی، دماغ دوڑایا، نہ سمجھ آئی۔ 1999 وچ میݙا ایکسیڈنٹ تھیا، لت ترٹ ڳئی۔ میں ہاسپٹل ہم، پتوکی دا ہک میݙا مرید آیا پنجابی، او میکوں سمجھا ڳیا۔ کہیں ویلے پیر سمجھیندن، کہیں ویلے مرید سمجھیندن۔ میں آکھݨ لڳا، شاہ جی، کیا حال ہے مرشد پاک؟ میں کہیا، ہور تے ٹھیک ہے یار، درد بڑا ہوندا ہے۔ کہندا جی، اس بے درد دنیا چ شکر کرو میرے پیر نوں درد تے ہے، ہݨ تے دنیا بے درد ہو ڳئی ہے، درد ہے؟ درد ہے ہی نہیں۔ تے پھر انہیں مینوں ہک شعر سݨایا، سݨاواں؟ آہدے، درد بیکار نہیں، درد بھی کام آتے ہیں۔ سبحان اللہ اچی چا آکھ ذرا۔ تھوڑا جیہا فرق آ، ٻئے مولوی تے سید تھوڑا جیہا فرق تاں رکھبو۔ درد بیکار نہیں، درد بھی کام آتے ہیں، جب نکھرتے ہیں یہ تو مدینے سے سلام۔ درد بیکار نہیں، درد بھی کام آتے ہیں، اور جب نکھرتے ہیں یہ تو مدینے سے سلام۔ اگر اللہ والیاں دے دربار تے ونڄݨا ٹھیک نہ ہوندا، نبی سئیں فاروق اعظم سئیں کوں کیوں بھیڄن ہا؟ یا صحابہ چا آکھن ہا، یا رسول اللہ، خود دعا کرو چا۔ اتھے کوئی دعا دی کمی ہے؟ کیا اتھوں دی دعا قبول نہیں تھیندی؟ نہیں، ول صحابہ سفر کیتا۔ بلکہ ہک حدیث شریف وچ میں پڑھے، ݙو دفعہ عمر سئیں دی ملاقات تھئی ہے۔ ہک دفعہ پہلے ڳئے، ہک دفعہ نبی سئیں ذکر کیتے کہ حج دے موقع تے، کہیں حج دے موقع تے میرا اویس آسی، او صحابیت دا درجہ حاصل نہیں کر سڳیا۔ عمر، اگر او مل پوے تو اوں کولوں دعا کراویں، اوں کولوں دعا کراویں۔ عمر سئیں سݙ مار تے پچھے حج آلیاں کولوں، کوئی ہے یمن دا بندہ؟ جیڑھے جیڑھے یمن دے وے کھڑے تھی ونڄو۔ سارا یمن کھڑا تھئے، فرمایا ہݨ جیڑھے وستی قرن دے ہوون، ٻئے ٻہہ ونڄو، کھڑے رہو۔ قرن والے کھڑے تھی ڳئے، فرمایا ہݨ جیندے چ تہاݙے دا ناں اویس ہووے، او کھڑا رہوے، ٻئے ٻہہ ونڄو۔ اویس کھڑا مجذوب، پاڑے ہوئے کپڑے، ݙاچیاں دی ملاس آلی، او شال ولھیٹی کھڑا۔ عمر سئیں کہن، توں اویس ہیں تاں ول دعا چا کر۔ کہنا، قبلہ تساں صحابی رسول وے۔ آپ فرمائے نے، میکوں محمد دا فرمان ہے جو ولی کولوں دعا کراویں اور میری امت کیتے دعا کراویں۔ توسل، توسل اے ہے توسل جسمانی، ولی کولوں ڈائریکٹ دعا پئے کرویندن، لیکن نبیاں نے ولیاں کولوں دعا کروائی اور انہاں دے مکان دا توسل پیش کر تے، وسیلہ پیش کر تے خدا کولوں منگی۔ حضرت زکریا علیہ السلام دی بی بی مریم دے کمرے چ، لیکن آپ کھاندے ٻیٹھن، موسم کہیں۔ نواں وزیر اعظم بݨ ڳئے؟ بݨ ڳئے، کیڑھا؟ چلو، ول ٹھکی پیو، ول میں اڄ نہیں چھڑوا سڳدا۔ اچی آواز نال سبحان اللہ۔ پرچہ تھی ڳیا کہ نہ ستے؟ سبحان اللہ اتنے ٹھکیندا۔ توجہ ہے؟ آپ ڳئن بی بی مریم دے کمرے وچ، ݙیکھن فروٹ کھاندیاں ٻیٹھن، آلو بخارے پن، موسم کائنی۔ امب پن، موسم کائنی، خوبانیاں پن، موسم کائنی۔ آپ دی اولاد کائنا ہئی، بیوی وی بزرگ، 100 سال دے نیڑے آپ وی، تانگھ لہائی ودے ہن۔ جیڑھے ویلے بے موسم پھل پن تھئے، پچھے نے، اے پھل کیݙوں آئن؟ موسم تاں انہاں دی کائنی۔ بی بی مریم فرمایا، جئیں بھجوائن، موسماں دا او محتاج نہیں، موسم ہوندے محتاج۔ جئیں پھل بھجوائن۔ دل اچ سوچے نے، اتھائیں کھڑ ڳن۔ بی بی صاحب جتھے عبادت کریندے ہن، اے توسل مکانی ہے۔ اتھائیں کھڑ تے ہوندے وسیلے نال دعا منگی نے، اللہ سئیاں، جے مریم کوں بغیر موسم دے پھل ݙے سڳدیں، میکوں ایں عمر رسیدہ بندے کوں پتر نہیں ݙے سڳدا؟ توسل ولیہ، آپ نبیان ولیہ ہئی۔ ولی دے صدقے نال، ولی دے کمرے اچ کھڑ تے دعا منگی نے۔ ہوں ویلے فرشتیاں سلام ہی آ ݙتن، مبارک ہی ݙتی نے، پتر دا ناں ہی ݙسائی ڳئے۔ اچھا، اے تاں مکانی توسل ہا، او جسمانی ہا، جیڑھی چیز ولی دے جسم نال لڳ ونڄے، اوندے وچ دی برکت تھی ویندی ہے۔ قرآن پاک وچ لکھیا کھڑے، یوسف علیہ السلام آہدے پئے ہن، اگر بابے دیاں اکھیں کم نہیں پیا کریندیاں، میݙا چولا لہائی ونڄو، چولا ونڄ کے لواہے چا، اکھیں دے وچ دید آوے۔ ولی دے جسم نال لڳا ہویا کرتا، نبی دے جسم نال لڳا ہویا کرتا۔ اے تاں نبی ہن، اے تاں کہیں سݨیا۔ سیدنا حضرت سلطان باہو، سید آہدن سردار کوں۔ حضرت سلطان باہو کوں بخار آ ڳیا۔ ہک ݙینہہ بخار، ݙوجھے ݙینہہ بخار، پنجویں ݙینہہ بخار، ݙاہویں ݙینہہ بخار۔ خلیفے عرض کیتی، حضور بخار ودھدا ویندے، میعادی نہ بݨ ونڄے۔ اتھے ہک سیاݨا رہندے، اجازت ہووے تاں گھن آواں۔ کون ہے؟ خلیفے آکھیا، سکھ ہے۔ فرمایا، چپ کر، سیاݨا ہووے تاں میݙے محمد دا کلمہ نہ پڑھ کے آوے، سکھ ودا۔ سبحان اللہ۔ سیاݨا تاں نہ تھیا، سیاݨا ہووے۔ او آکھیا، قبلہ بس نبض شبض ݙیکھݨ دا سیاݨا ہے۔ فرمایا، اچھا، پہلے اوں کول پچھ آ، مریض ݙیکھسی سہی۔ ڳیا، سئیں، ساݙا ہک مریض ہے، اوکوں چیک کرو۔ اوں آکھیا، ناں اوندا کیا ہے؟ اوں آکھیا، باہو سلطان۔ اوں آکھیا، نہ، اتھائیں جتھے اتھائیں رکھ۔ سلطان باہو ہوراں نہ آوے۔ کیوں؟ اوں آکھیا، اساں ہیں سکھ۔ میݙا جملہ سمجھ آوے تاں ٹھیک ہے۔ اوں آکھیا، اساں ہیں سکھ، نہ پیراں کول اساں ویندے تے نہ پیراں کوں در تے آوݨ ݙیندے۔ نہیں سمجھا، پتہ نہیں میں آکھ تے کیا۔ اوں آکھیا، اساں ہیں سکھ، نہ پیراں کول ونڄوں تے نہ پیراں کوں آوݨ ݙیوں۔ قبلہ علاج ہی کرݨا تھیا، نہ پیراں کول ویندے تھیوے، نہ پیراں کوں آوݨ ݙیندے تھیوے۔ سکھ آکھیا، چولا اگر حضور دا چاوے نا، میں چا سنگھساں، بیماری ٻجھ تے دوائی ݙیساں۔ خلیفہ واپس آ ڳئے۔ میں نے آئے، چولا منگدے سئیں۔ فرمانے، سکھݨی دا ڄایا ودا بھنگدے بھولے۔ سکھݨی دا ڄایا ودا منگدے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے بھولے۔ چا ونڄ چولا، ایہو چولا سنگھا، ہیں چولے نے محمد دا کلمہ نہ پڑھیا تاں میکوں سلطان باہو نہ آکھ۔ ولی دے، ہاں جی، ولی دے جسم نال لڳا ہویا کپڑا ہووے، ولی دے جسم نال لڳی ہوئی جا ہووے۔ اے بی بی مریم، بی بی مریم تاں ولیہ ہئی تے بی بی ہاجرہ کیا ہئی، جیڑھی صفا مروہ بھڄدے؟ بی بی نبیہ تاں نہ ہئی، ولیہ ہئی۔ جتنی دیر دوڑی ہے، اللہ کوں چکر پسند ہن۔ فرمایا، حاجی، جب تک جتنی دیر میری ولیہ دوڑی ہے، صفا مروہ نہ دوڑے، اوں ویلے تک تیرا حج ہی۔ دوستان محترم، ولیاں دے دروازے تے ٹر تے ونڄݨا، انہاں کولوں توسل پیش کرݨا، انہاں کولوں دعا کراوݨی، اور ول اللہ انہاں کوں طاقت کتنی ݙتی ہے۔